ماشاءاللہ کم کوں چھکی تے پئن، باقی اللہ مالک ہے۔ میݙی دریا زمین چا گھدی ہے۔ تیݙی چاچو کتھاں آئی زمین؟ شہباز شریف آ، اللہ دا واسطہ ای، ساݙے گھر برباد تھیندے نے۔ اے ویور، اساں دریا تے دوبارہ آئے کھڑے سے۔ میں جیڑھی ویڈیو بݨا ڳیا نا، اتھاں کافی دور ہم میں۔ اڄ دے اتھاں بالکل انہیں گھریں دے نزدیک آ ڳئے۔ تے ݙیکھو، اے مشینری لڳی کھڑی تے پتھر شتھر سٹیندے کھڑے ہن۔ اگر ہیں کوں نہیں رکیندے تاں اے ݙیکھو، اتھاں کر ایں جگہ تے وی اینکوں چا گھدیسی۔ اتھاں بن لڳی پئی ہے، اتھاں سپر ہا یکا ایں جگہ دے اتے۔ اینکوں اتھوں جو چا تے سارا، مطلب، اے سارا ایݙیں دو پاݨی نکلیا ڳئے۔ اے ہݨ اتھاں کر وی اینکوں بند کریندے پئن، تاں ݙوجھا ایں سائیڈ توں وی جو کریناں چلدیاں کھڑن، تاں اتھاں پتھر شتھر لیندے پئن، اینکوں روکݨ دی کوشش کریندے پئن۔ اے چاچو، جݙاں میں آیا ہفتہ پہلے، جی، جی۔ دریا پیا ہاوی اوں جا تے۔ جی، جی۔ ہݨ اے ݙیکھ جو اتھاں گھریں دے نال آ ڳئے۔ جی، جی۔ اے اگر اینکوں نہیں رکیندے تے گھر ہی چا گھنسی۔ جی، جی، جی۔ اے تاں کرین اے پتھر چا چا تے ٹرالی دے وچ پیندی کھڑی ہے تے پتھر چا تے اوں جگہ تے ترتیب لیندے پئن، اینکوں ہݨ روکݨ دی کوشش کریندے پئن۔ اگر اینکوں نہیں رکیندے تے گھریں توں آ ویسی۔ ظلم تے گزاری ہے جی، ہاں۔ ظلم تے گزاری ہے۔ معافی ہے۔ معافی ہے۔ اے لو ٹرالیاں ٹریکٹر پتھر چا چا تے نہیں سٹیندے کھڑے۔ پئے ونی کوں کٹینا آندے، کٹ کٹ کے زمین چاہنا تے کافی اُرتے آ ڳئے۔ اے پتھر ہن جیندی مطلب رکاوٹ بݨے نے۔ ریورس کرینا پئے، پتھر دے اُتے اتھیں کریندے تے چڑھا تے ترتیب نال، یعنی کہ اینکوں روکݨ دی کوشش کریندے پئن۔ اوکے، بس کر ݙے میاں، بس۔ اوئے روکے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا، جا اڄ کی خالی تھی ڳئی ہݨ۔ اچھا ویور، میکوں تقریباً اے کل پرسوں بندے آکھݨ پئے ڳئے، انہاں آکھیا دریا کافی نزدیک آیا پئے تے گھر والے سامان چائی ویندن۔ میں آکھیا یار دریا تاں ٻہوں دور پیا ہا تے او سامان پہلے کیوں چائی ویندن؟ لیکن اتھاں آ تے محسوس تھئے، اے ݙیکھو ہݨ اے گھر کھڑے نے سامݨے، اے گھر ہن، اے پاݨی ہے، بالکل کوئی فاصلہ ہی کینی، تھوڑا جیہاں فاصلہ ہے۔ اگر اے نہیں اٹھدے تے انہاں دے گھریں کوں مطلب ہے چا گھنسی۔ ہاں، اللہ سئیں ناراض ہے تہاݙے اتے، کوئی خریتاں کرو، کوئی منت میڑھ ݙیو اینکوں، کوئی رک ونڄے۔ تساں اتھاں مچھاں کھڑے مریندے ہو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو سئیں؟ خوش فال؟ ہاں ہاں، کافی دور آ، اساں تاں درختیں کولوں درخت کڈھیندے پئے، اتھیں کھڑے رہ ڳئے تے پچھلی ویڈیو بݨا ڳیا۔ اڄ تے بالکل تہاݙے گھریں دے نال آ ڳئے۔ ہݨ ݙیکھو ویور، تہاکوں ہݨ سمجھ آوسی۔ میں او ٹرالیاں کھڑیاں تے او گھر کھڑے اوں جگہ دے اُتے، مطلب میں اتھاں ویڈیو بݨیندا رہ ڳیا تے کافی او میں ہݨ پچھدا کھڑا ہم، انہیں آکھیا اٹھ ݙیہاڑے دے اندر اے تک آ ڳئے۔ آ ڳیا، اگر اے 75 آیا کھڑا، ہݨ روسی آ ڳئے۔ شہباز شریف آ، اللہ دا واسطہ ای، ساݙے گھر برباد تھیندے نے، کوئی کر ساݙے بارے۔ جلدی کم کروا نا تے گھر ویندے سارے۔ جلدی کم کروا، اے ساݙے ٻچے ختم تھیندے نے، اساں برباد تھیندوں۔ اللہ کرم کریسی۔ اساں گورنمنٹ کوں اپیل کریندے کھڑے سے کہ جلدی کم کرو تاکہ ساݙے گھر پچھوں اے ݙیہدے پئے، اے سامݨے گھر ہن، چلو اے گھر بچ ونڄن۔ اڄ مہنگائی ہے، بے روزگاری ہے، تہاکوں پتہ ہے گھر بݨاوݨ ٻہوں مشکل ہے۔ اگر اتھاں آ ڳیا تے غریب کݙے ویسن، پریشان تھی ویسن، گھر ہی نہیں بݨا سڳدے۔ اے کم کیتی تے پئن، اے نہیں کہ نہیں کریندے پئے، کریندے پئن، لیکن تھوڑا جیہا مشینری زیادہ ہووے تاکہ جلدی کم تھی ونڄے۔ اے ݙیہدے پئے ویور، اینکوں اے ڄال ٻدھی پئن، ڄال ٻدھ تے اینکوں ترتیب نال اتھاں بݨیندے پئن۔ ہاں۔ گھر والے پریشان ہن، اساں پریشان ہیں تے میݙی دریا زمین چا گھدی ہے۔ تیݙی چاچو کتھاں ہئی زمین؟ میݙی ہئی او حاجی ظفر دے کٹھے۔ ہاں۔ میرا دوست ہے الطاف خان۔ ہاں ہاں۔ اوندی تے میݙی نزدیک ہئی۔ زمین ہئی تے ڈھیر ساری تیݙی؟ میݙی ڈھیر ساری زمین ہئی، دریا چا ڳئے۔ میں ہݨ بھائی الطاف دے گھر، میرا دوست آ، میکوں اٹھواں سال ہے، میں اوندے گھر رہندا پیاں۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ہاں، میں پریشان ہاں۔ ظلم دے اڳوں زاری ہے۔ ظلم دے اڳوں زاری ہے۔ اے دریا دے اڳوں زور کائنی۔ شہباز شریف آ، اللہ دا واسطہ ای، کوئی ساݙے اُتے ترس کر۔ ہاں، اساں پریشان ہیں۔ ہاں۔ منصور کراچی میں رہتا ہے، دوست ہے، وہ ہی نہیں آندا۔ اوکوں آکھ آ دریا ݙیکھ ونڄ۔ ہاں، میں آکھیم آ تے دریا دا حالات ݙیکھ ونڄ۔ منصور بھائی آؤ دیکھو، سلام تھی ڳیا۔ دریا دا حالات دیکھو، حالات بہت سختی کیتی پئے۔ اتھاں مکان چاتی ویندے۔ اساں ہݨ دریا تے آئے کھڑے تے میں آہدا میں پریشان ہاں۔ بھئی منصور آ تے مل ونڄ۔ ہاں، مل ونڄ، کوئی پتہ کائنی ساݙا دریا۔ زندگی دا کوئی بھروسہ کائنی، متاں دریا اپݨے پیٹ اچ چا پاوے۔ ماشاءاللہ کم شم تے جاری ہے، محنت کیتی پئن، ہمت کیتی پئن ماشاءاللہ۔ باقی نصیب ہے، اگر پاݨی دوبارہ چڑھ پیا تے انہاں دے سٹڈ وی چا سڳدا ہے۔ پر ہݨ جیڑھا ٹریکٹر چلدا ودے نا، ایں جگہ دے اتے اے بݨیندے ودن، اے پہلے سپر ہاوے، وݙی ساری ٻن ہئی، ہینکوں وی مطلب دریا جو چاتے تھی نا، مٹی شٹی ساری گھیر گھدی ہیسی۔ ہݨ دوبارہ اتھاں پتھر سٹیندے پن، ترتیب بݨا تے اینکوں ہݨ سپر ݙیسن، اتھاں پتھر لیسن۔ اللہ سئیاں، اینکوں بند کر، پچھوں روک ݙے۔ ہاں۔ اساں پریشان ہیں۔ یا میرا اللہ، تیکوں پارتا ہی نہیں۔ اینکوں واسطہ ݙے جا، ہٹ ونڄ، اللہ دا واسطہ، یا۔ رسول دا واسطہ ہی، ہٹ ونڄ پچھوں تے۔ ہاں۔ 1 لکھ پیغمبر دا واسطہ ہی، ݙو جہانیں سردار دا واسطہ ہی، پچھوں تے ہٹ ونڄ۔ پریشان ہے، پریشان ہے۔ ایویں ڳالھ ہے کہ ٻیا پاسا چا، ساکوں چھوڑ۔ پاسا چا ونڄ۔ زمین تے میری جیری چا کیتی۔ ہݨ ول ونڄ پچھوں تے۔ یا ساکوں نہ کر پریشان میاں، اللہ دا واسطہ ہی۔ ݙو جہانیں دے سردار دا واسطہ ہی، واپس، واپس۔ انشاءاللہ ہݨ واپس تھی ویسی اللہ دے حکم نال۔ ہݨ واسطہ ݙتی کھڑوں، ہݨ ہٹ ویسی انشاءاللہ۔ اے گھٹدا ویندی پاݨی ہولے ہولے، ہیں؟ گھٹدا ویندے، ظلم تے اڳوں زاری ہے جی۔ ہٹ ویسی، ہٹ ویسی انشاءاللہ۔ ڳالھ ہے کوئی جئیں دے اڳوں، ظلم دے اڳوں زاری ہے۔ ہاں، اڳے زمین میں ݙتی کھڑاں، ایندے پیٹ اچ ہے۔ میں بھائی الطاف دے گھر رہندا، دوست ہے، میکوں 10واں سال ہے۔ زمین چا گھدی ہے ساری۔ زمین چا گھدی ہے سی۔ اے ݙیکھ، اے ݙیکھ، پاݨی دا گھومرے تے ݙیکھ، گھومرے تے ݙیکھ۔ جی، اوئے ہوئے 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 ہوئے۔ پاݨی دی رفتار ݙیکھ ہݨ ایں جگہ دے اتے۔ آکھ سڳدے سے، کافی اللہ، شافی اللہ۔ دا خطرہ ہے ودا وہ۔ اوندے 8 وگھے اتھاں کر پئے نالے دے نال۔ میکوں اوندی پریشانی ہے۔ میکوں پریشانی ہے، او سیف اللہ خان شودا غریب ہے۔ چلو، اللہ وارث ہے۔ جے یکی چا کے 60، 70 وگھہ سہا کے تے اے حساب ہے، سو 8، 10 وگھے بشک ݙیسوں دریا کوں۔ کافی اللہ، شافی اللہ۔ ساکوں حصہ ݙے۔ ہاں، ہاں۔ آکھس کائنا، جیڑھی بچی پئی او میݙی ہے۔ میں جیڑھا نا ویندا اوندے پیریں تے ڈھاندا۔ میں آہدا صدقہ کڈھ۔ نہ تے ویندے نہیں۔ نہ تے ویندے نہیں۔ ݙیکھ پاݨی دا بہاؤ اتھاں کیویں ہے۔ جی۔ اتھاں پریں لڳدا پیا، ہݨ تے اتھاں نیڑے آیا پیا۔ سپر، اے سپر ٻن پئی ہے، اے ہݨ دریا سامݨے پئے۔ جی۔ اتھاں تے ہݨ حالات اتھاں ہی مزید خراب ہن۔ چاچو، انہاں 8 وگھے کوں تاڑی کھڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کم کوں چھکی تے پئن، باقی اللہ مالک۔ اے دریا کوں نالے کوں دے اتے اپݨا اے پتھر شتھر پا تے ایں جگہ تے کلاوے پاتی کھڑن۔ مطلب ایݙو ہو کے راہ بݨائی کھڑے نے سکول دے بالکل سامݨے۔ ݙو سیمنٹ دے کھمبے ترٹے ہوئے، انہاں دی پل پاتی پئے۔ تہاکوں ویور ہک نویں شے ݙکھاواں۔ ویور تہاکوں ہک نویں شے ݙکھاواں، نویں۔ الٹ کم چلدا پئے اتھاں کر۔ لوک نہر دے وچوں پاݨی کڈھ تے زمینیں کوں لیندے، زمینیں وچوں کڈھ کے نالے کوں ݙتی ویندے۔ اے ݙیکھو۔ اے سیلاب ہے، سیلاب۔ ہاں، سیلاب دا پاݨی ہے۔ سیلاب دا پاݨی ہے۔ اے سامݨے ݙیہدے پئے وے، اے سریاں کاشت تھیا پئن، چاول جیکوں اساں سرائیکی سریاں آہدے تے۔ اے چاول کاشت تھیا پئے تے پاݨی ہے سارا سیلاب تھیا کھڑے۔ تے پیپ سٹی کھڑے اتھاں کہ موٹر لا تے ایہو پاݨی چھک تے نہر دے وچ ݙیندے کھڑے ہن۔ اے چاول ختم تھیندے نا۔ ہاں، اگر پاݨی کھڑ ڳیا، زیادہ تر کھڑا رہ ڳیا۔ زیادہ کھڑ ڳیا تے چاول ختم تھیندے۔ ہاں، بالکل۔ نہر دے وچ چھوڑی کھڑے۔ چاچو انہاں دے گھر کولے اساں آئے کھڑے، تساں انہاں کولے پچھو، او آہدن ترے ݙینہہ تھی ڳئن اینکوں پاݨی کوں کڈھدیاں ہوئے۔ لیکن اساں جیڑھے حساب دا ݙٹھے نا پاݨی، او اونویں دا اونویں مطلب ہے ہوں جگہ دے اتے اونویں کھڑے، ایویں نا چاچو؟ جی، جی، جی۔ ایویں لڳدے پاݨی ڈھلا تھیا وی کائے نہیں۔ پاݨی نہیں کڈھدے تے غریب لوک ہے جیڑھا نا خود چاول ختم تھیندے نے۔ ہاں، چاول مک ویسن۔ ترے ݙینہہ توں پاݨی حالی چلدا پئے، پاݨی اونویں دا اونویں موجود ہے۔ منصور بھائی، 3 دن ہو ویندے نے، خدا کے نام سے تسی آ جاؤ، پنجاب آ جاؤ، پیسے نہیں تے میں جیڑھا نا ایزی لوڈ کروینا۔ ہاں۔ آ جا، آ جا۔ آ جا۔ آکھے اڄ رابطہ تھیا ہے۔ جی، جی۔ آکھے میں ہک ہفتے دے اندر آ ویساں۔ چلو، آ ویسی، آ ویسی۔ اوکوں ولا دریا تے گھن اوسوں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، ٹھیک۔